سائیجی ویل ءِ ہلاف ءَ سائیجی ءِ شہیدانی سیاد ءُ وارث ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ کیچ ءَ زہرشانی روانک۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ سائیجی ویل ءِ ذمہ وار بندش جتگیں گل، بی are اے ءِ سرمچار ءُ سرکاری انتظامیہ اِنت۔ اے درگت ءَ جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ سائیجی ویل ءِ ہلاف ءَ سائیجی ءِ شہیدانی سیاد ءُ وارث ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ دمگ تربت ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ اے نیام ءَ زہرشانی کنوکاں بینر ءُ پلے کارڈ گون بوتگ اَنت۔ تربت چوک ءَ زہرشانی کنوکاں گوشتگ کہ سائیجی ویل ءِ ذمہ وار بندش جتگیں گل، بی are اے ءِ سرمچار ءُ سرکاری انتظامیہ اِنت۔ ہائی کورٹ بلوچستان ءِ جسٹس ءِ سروکی ءَ جوڈیشل کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ آہاں گوشتگ کہ مئے مردم ہندی انتظامیہ ءَ انکوائری کمیٹی ءِ نام ءَ دشت ءِ وڑیں حساسیں دمگے ءَ دیم داتگ اَنت۔ آہانی واستہ سیکورٹی ءِ ہم بندوبست کنگ نہ بوتگ۔ حساسیں حب ایریا ءَ انتظامیہ افسر ڈیوٹی کنگ ءَ نہ اَنت، مہلوک پریشان اِنت۔ آہاں گوشتگ کہ آوار جنگ ءَ پد انتظامیہ ءَ آہانی بازیابی ءِ درگت ءَ ہچ وڑیں گامگیجے نہ زرتگ۔ وہدے کہ آہانی لاش دست کپتگ اَنت، انتظامیہ ءَ نہ ایمبولینس ءِ بندوبست کتگ ءُ نہ کہ دگہ گامگیجے زرتگ۔ ما مختلفیں ذرائع ایشاں رابطہ کتگ ءُ گوشی مردماں ما یلہ دے، غلطی چہ ما بوتا، ما مردماں یلہ دیاں۔ نوں بلے بدقسمتی ءَ برے گوشاں کہ پوج ءِ اودا شیلنگ بوتا، آپریشن بوتا، برے گوشاں تنا کشتگاں، برے گوشاں ایش آپانی توکا زہر مان کتا۔ ہمے آپ کہ آ زہر ءِ گپا جناں، مئے ہمے ٹیم کہ آپریشن ءَ شتا، مئے وتی رشتہ دار، منی گوہارزات، برازات، ناکوزات، رشتہ دار، مخلوق شتا، ہمے آپ وارتا، اودا زہر کسا محسوس نہ کتا۔ اے باقاعدہ مردم کشتگاں، ایشانی قاتل ہمے مردماں، چا کہ آپ ءِ بہانہ منی لوش کہ اگر ترا کشگی نہ اتاں، تو راہ کہ داتگ اتاں، باید تو ایشانا آپ ءِ اوں بندوبست کتے، یک موبائل بداتینا کہ بھئی اے موبائل شما وتی پہ وتا راہ پچ کنے۔ بلے بدقسمتی ءَ ایش ہچ کارے چوشی نہ کتا کہ اے بہ بچاں۔ انتظامیہ طرفا مارا ہچ وڑیں سپورٹ و مددے نہ بوتا، نہ مئے حالی گپتا۔ ما ہمے مطالبہ کنیں درہیں فیملیانی طرفا چہ کہ ہائی کورٹ ءِ سربراہیا، ہائی کورٹ ءِ یک بینچے ہمائی سربراہیا غیر جانبداریں تحقیقاتے بہ بی، آیا ایشی ذمہ دار کئیں؟ ہما محکمہانی سربراہاں یا ادے انتظامیہ سربراہیں، آیا ایشانی ذمہ دار کئیں؟ ما درسیں مردماناں، تربت ءِ باشعوریں مخلوق ءَ را گوشیں کہ ہر وقت اے وڑیں ناانصافی بی، ما بحیثیت انجمن تاجران گوں شما گوناں گون و ما شما بکنن، اگاں نہ کنن، ما شما یک یک ءَ مرن۔